کرے زمانوں خبکے گیا ماں وہ سم ڈیر خلق زیارتوں سر زمون دالو بے گئے یو زیارت رازی دا بادو بابا دے دے بادو باسی رسڑی نا بادو باس دا بل زیارت تے دا دستر گو سپیشلیس تے جا ستر گی خود دی دل بزو خور برالو ستر گو پوری مگو ستر گی بجوڑی گی دا بل چے دے دا دا دردونو سپیشلیس تے جو ڈگری پا دے کیا غشتے دے دا خپے باندے درد دے دل بلار چے خور براوالی پا خوبا مگی خپے بجوڑی چے اللہ اکبر دا زمان پا خوادن دے کے بابا جی نے بمنگ اور یدل خدای پاک دیو بخی سورہ شوا و دی مشرانو تو بجائی دیلالا پشتو گا سورہ شوا و سورہ شوا دا دپر لالا تپر در تید رحمان جی سیب تاب نو چی ماشوم برا ناجوڑو نو آقا سورہ شوا کے بے دن نبارکوی بدا سورہ شوا دیدی بجوڑ شی سورہ شوا میں غیر نو بشیر جان کرے سز ناتخوان خودے کنا رسول اللہ مبارک سی بدول خود کئی کنا خوشی باور کے دیکھ ورے خیراتی دالو بھی منہ کے حل دبلو دا دب و توی دب دے دے کند تا دب وی دب حل دب خواہی و بل زیارتو ڈولکی با پکی پرو تو جدہ چاہت تب با وابا لال حل دا ڈولکی با غالا کی واجہ اس کو شکر دے خلق دا دے علمو تقریرنا ہو رہی دل نلکی او پٹے خلق پیشو علم راغ الحمدللہ دعوت و تبلیغ دا برکت نخلق و تڑیر فیدہ و رسید علی شکر لگ ناگا ڈولکی بے راواغی تغاڑا کی بے واچھو تبا بے واغڑی دبو بے بے دا ڈب دا غاڑی لالا زیارت بے یادو دا ڈب دا غاڑی لالا زراغلی و مطالا چی تم اخلاص کی دا دی تبی دا جنجالا او دا ڈولکی بے بوا ڈب بے بے دا ڈب دا غاڑی لالا ذرا غلی و مطالع او چی تم اخلاص کی دے تبی دا جنجالا نو خدای تا و گورت تبی جنجال نا بدے خدای اخلاص دائی که زیارت بدے اخلاص دائی نا پوی خلا بیماری را رستن کے اللہ دے او بیماری لرے کون کے اللہ دے اسباب شتا بالکل شتا جسمانی اسباب مادی مشتا روحانی مشتا اگا دی چھے کم دا پیغمبر مبارک و صحابہ انہا ثابت دی جسمانی او مادی اسباب دارو درمل دی بلکل خدا بنے ویچے دارو جوٹم پا دارو کے شفا برا بولا لامین ہے چھے بلکل جسمان بی مادی اسباب شتا پیغمبر مبارک کلونجی صفت کردے دی کلونجی و توی کالا دانم ہوتا ہوئی تور دانم ہوتا ہوئی کلونجی با یکیمانو سر خرسی گی رسول اللہ مبارک فرمائی کدہ مرگ نا یاد بڑا پین پیوشی کے شفاوہ پا کلونجی کے باو ما سوا دا مرگ و دا بڑا توب ندار سی دا پارا شفا دا حجامی صفت اکڑی دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سنا صفت رسول اللہ مبارک کڑی دے دا دا روبی غمبر مبارک و صحابو استعمال کڑی دے ظاہری اسباب دی فاقیدہ با داوے چے پدے کی شفا بسو گا جے اللہ مات ہاں روحانی اسباب دمو نام ثابت دی دم سجے دے دا قرآن دا الفاظ دا حدیث و الفاظ دا اللہ نمونہ دا سے خشتا چے معنی درست وی بلکل تے استعمالو لیشی دمونہ دمونو کے دام نشتا چھے کم سی معنی لری خیر دے کپا حدیثو کی نم استعمالو لشے دا دارو او علاج دے بانے دا بدعات و اطلاق ہم نکے گی خوچ یرا دارو خطرناکی زہری لئی اب انے استعمالے حرامی اب انے استعمالے دمم چھے کم حرام دے او معنی غلط دا او الفاظ غلط تی مفہوم غلط تی ازہریلہ دے بنے استعمالے سم دم استعمال کا پیغمبر مبارک پزانم دم اچولے دے او پا صحابوے مچولے دے او دا غرنگی پا خپل نوساو حضرت حسن و پا حضرت حسین مچولے دے ابراہیم علیہ السلام پا خپل و بچو اسماعیل علیہ السلام و پی اسحاق علیہ السلام مچولے دے جبریل علیہ السلام پا رسول اللہ مبارک اچولے دے خواہی کے دا لفظ دی جب اذن ربنا تربت و اردنا بریقت بازنا لیشفی سقیمنا بی اذن ربنا خور مبارک بید مدینہ راواغشتا او جب مبارک باندی بی لال راہ کی نمریز پتندی بی راہ کو سبے وی خور دا مدینہ خور کے آجزیدہ یوا خور دا مدینہ پا مدینہ فرشتے گردی دلی دی قرآن پی دا پاسا نازل دی رسول اللہ مبارک پی گردی دلی دی مبارک خور دا مدینہ منوری اولاد دا رسول اللہ مبارک دا مریض پتندی براخ کا کلی یشفی سقیمنا بیمار با مجور چی خو بے اذن رب بینا دا چاپا حکم با جوڑی دانا چی تم اخلاص کردی دی تبی دا جنجالا
چبه جنجال نبر زیارت زیارت بابا نیکان اولیاء داغی قبرونو لتلل بالکل ثابت تیخه خبره ده چیزه سر پاره لارشه داغی انیکی دان ترا مخ که چه داره روی بزرگ انسانو داره روی نیک ساله و تا دیگو را خلق رازی ده زیارت لا یرکده سی نیکی ما وکلا او اخیرت بزان ترا مخ که دی خدا خدای نه یرید اخیرت نه یرید د رول نیکی کړي دا د سمرل وی نیک سړیو او بیا هم د مرګ نه بچته شو دی مرګ نه لاړ دا سمرل وی عاشق او سمرل وی نیک سړیو بزرگ سړیو عالم سړیو قران خان سړیو روزه دار سړیو مرګ نه دیم پاتې نه شو زبم د مرګ نه پاتې نه شم نو اخیرت بزان ترا یاد کې نو په صحیح طریقه هو کته دا کې چې دا غی نه خور را لیو په ځان باندې مګي او کان را لیو په جبه مګي او دا غی لا مال گرا لے وغا سٹے نو دا پا شریعت کی دمارونو بالکل نشتا دینا بزان ساتے او کداوے کی دا بارا نتبخ نو دا غریب چی وفات شے و دا نیک انسان نو دا دان دا تبینا بچ کر دی پخ پل پا دا خوبا جون کی بخام خوا دا کنڈو بیماری را گلی پا دا بخام خوا دستر گو را گلی پا دا بخام خوا دا خلی را گلی پا دا بخام خوا دستر گو را گلی پا دا بخام خوا دا خود دردونا پا دا بخام خوا تب را گلی نو چی زان نشی بچ گولی تا بس بچ گلی او جمدی خود دعا بدا توکی کر کہ نمدین انسان للار شے و نیک سڑی للار شے یا عالم للار شے دعا بدا لو کی نو روحانی اسباب ہمشتا خدا دے زیارت دا تب والا دے تب جوڑائی او دا بچو والا دے بچی ورکائی او دا چرا چا خزنی دل للار شے کنا بس چرازی جنہ ودر پس لیونے را روانے دا ٹول غلط خبری دا دا شریعت خلاف دی رزق دا چال آس کے دے دا اللہ تک شو خبرہ جن دا چال آس کے دے بچی دا چال آس کے دے روخ صحت دا چال آس کے دے بیماری دا چال آس کے دا جن دا عمر دا چال آس کے دے دا بزمونگا کی دے اسباب استعمالو داکتر لا دم درود وغیرہ خدا بنے ویچے دے جوڑ کرم وی بچا جوڑ کرم رب العالمین جوڑ کرم خلق کی زید یارت دا پدی کہ دا غا زیارت پر بس دا بچے ورلم بس دے زیارت میں جوڑائی اور زیارت خور میں جوڑائی نا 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 خور تانے سے جوڑو دا مدینہ خور ترا زیارت خور میں صاحب ہم دا رسول اللہ مبارک لالے مبارک ورسر یوزے شوید